نظام تیار ہے۔ اے ݙیکھو۔ اوئے ہوئے، زردہ تاں ہے ٻہوں مزیدار۔ السلام علیکم دوستو، میرا نام محمد عاطف، تساں ݙیہدے پئے بی کے عاطف ولاگ۔ تاں دوستو، اڄ رشتہ داراں دی تھوڑی ٻہوں دعوت کیتی پئے ہیں، روٹی دا نظام ہے۔ تے اڄ دا ولاگ سٹارٹ کریندے ہیں، تہاکوں روٹی دا یکا ماحول ݙکھیندے ہیں۔ تے ہاں۔ اے دوستو چیک کرو، تھوم کٹیندے ٻیٹھے ہوں۔ بس، ایݙے دا سین ݙے۔ اے دوستو چیک کرو، تیاریاں زور و شور نال۔ تے ہک چڑھی کھڑوتی ہے، اے ݙیکھو۔ اے ڄݨا انتظامیہ، محکمہ انتظامیہ۔ نہیں، ڈاکٹر دا۔ ہاں، ڈاکٹر ہی ہے۔ Special cycle surgeon. اے ݙیکھو دوستو، زردہ چیک کرو۔ بھکھ بڑی لڳی کھڑی ہے۔ پورا پین اٹھیں، پورا کٹ مرے۔ VIP۔ آپ چار۔ سارے کم دی اے۔ اے دوستو چیک کرو، سیٹنگ تھیندی پئی ہے، ہر شے فی الحال تاں کھنڈی پئی ہے، ݙیکھو اے۔ اے سلاد فی الحال بݨا پئی ہے، اے بݨا پئی ہے، چیک کرو۔ تے سیٹنگ تھیندی ہے تاں وت تہاکوں ݙکھیندے۔ اے دوستو چیک کرو، نظام تیار ہے۔ اے زنانہ والے پاسے تے اُݙے تہاکوں ونڄ کے ٻئے پاسے ݙکھیندے ہیں۔ اتھاں نظام تیار ہے، بس کھاوݨا ہے۔ اے دوستو چیک کرو، مردانہ والے پاسے سسٹم ہے، حالے اتھاں تھوڑا نظام تھیوݨا ہے۔ تے بس مال لڳدا پئے تے وت تہاکوں ݙکھیندے ہیں کھاوݨ دا ماحول۔ اے دوستو چیک کرو، مال تیار ہے، اے چیک کرو۔ او مائی گاڈ، اے ݙیکھو۔ اوئے ہوئے، زردہ تاں ہے ٻہوں مزیدار۔ اے چیک کرو، تیری بس۔ اے یک خرچہ اسے لائے میں سمجھ۔ زوم کر کے بنا۔ جی دوستو، تاں پروگرام تھی ڳیا ختم روٹی والا۔ روٹی کھا کے ہر کوئی گھر ول ڳئے، اساں دکان تے آئے کھڑوتے ہیں۔ تے اڄ دے ولاگ دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ تے آخری ڳل ہے کہ پیج کوں فالو ضرور کرائے یار، ویڈیو تے بڑی محنت لڳدی ہے۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔